салом алейкум ба ҳама тамошобинони барномаҳои Сормон Сафаровяни канали Юристиҷей. мо як видео кадаги будем, part of ten видеора. Номи видео ами буд ки ҳамаи сим-картҳоро хомӯш мекунанд ё ки не. Ай номи ами видео бисёриҳо савол доданд ки мақсад мо дар Федератсияи Россия қарор дорем, умуман беруни кишвар қарор дорем, чӣ хел мешава ки мо нестем, бояд паспорт таҳлиш кунем ва сим-картҳоамона بریم ایناو با قید بگیریم. نه که ما در تاجیکستان قرار نداریم، هیچ خیلی میشود وقتی که ما برگشتیم به وطن میشود که کمپانی رویم همون سیم کارت‌های خاموش کردگی را با ایناو با قید بگیریم، یعنی که بستنوی چون کنیم. نمیشود وقتی که شما در حدود تاجیکستان نباشین، اگر همون مهلتی که دولت دادگی باید تا همون مهلت همه سیم کارت‌هاش ایناو با قید بگیره. همون مهلت که اگر گذشت بعد مهلت آمدن شما الکی همون نمراتون با فکرم که در فروش ماندگی میشود، عموما در نام شما نیست دیگه. و شخصایی که باز سوال دادگیان اویدی پاسپورت که اگر مهلتی با قیدگیری از نوکنی پاسپورت بگذره چه خیلی میشود، یگان همون جریمه داره یا که نه؟ البته جریمه داره. شخصایی که در حدود تاجیکستان قرار ندارن، بیرون از کشورن، همون مهلتی دادگی دولت اگر به انجام برسه، بعد این مهلت شما اگر بیاین پاسپورتتون ایناو بکنین جریمه داره. و در موضوع پاسپورت برای نفقه‌خورا، یعنی که معیوبای گروه یک دیگر باز فرمانی نو آوردن. بعد همی فرمانی که باید پاسپورت رو ایناو کنن، فرمانشون رو اجرا کردن، اویدی نفقه‌خورا